سيدنا quand même عندي القانون خويا، اسمح لي. علاقتي انا وسيدنا اخوه كبيره، sa majesté، والاحترام، وشفت كذلك الحمد لله يا ربي، الله يطول في عمره. وبالنسبة لي المغرب راهي تغيرت كثير، اسمح لي، تغيرت كثير. وش نقول، وراني قلتها ما في الخارج، قلتها في العالم كله. انا باش تشوفوا كاين واحد الملك سيدنا اللي الراجل ما اسمح لي خويا، ما ينعش وكل شيء، وراه شوف واش دار خويا. راه الحمد لله يا ربي، المغرب ما راهيش المغرب تاع زمان، المغرب تاع تطور، المغرب تاع la nouvelle génération، المغرب تاع ان شاء الله مازال تزيد ومازال نزيدوا ومازال ان شاء الله نردوا الاخرين يغيروا منا. ها المشروع، ها فاش حاب سيدنا، والله يطول في عمره، الله يخليه لينا ويخليه للمغرب العربي كله. انا نقولها لكم. كلمات حسنه.